اے سپیشلی چرسی حضرات واسطے کہ ٻیڑا شیڑا گھنٹہ تے پہلو سحری توں کڈھ کے سٹ گھتا کرو جو کل ہک بھرا سحری ٹائم سحری کر کے چونڈی ٻیڑی دی رکھ کے انجے ستے تے ستا ڳئے، ولے 7 وڄے ونڄ ٻیڑا منہ چوں کڈھا۔ دوستو، اڄ کل میں ݙٹھے چھوہر چھرکے ڳپاں ڳپاں نن ݙیہدے بھئی کوئی روزی ہن، ڳالھ تڑا کریندن، نکے نکے ٻال ہوندے نی تے بے غیرت ڳالھ تے ڳالھ چاڑھی رکھیندے نی۔ دوستو، سدھی پچھو تاں ساݙے انہاں تے ڳالھیاں ہن وی کونا، اگر ٻہوں کوں کوڑ لڳیا تے رولا رپا تھیویا تاں صرف اڳلی یاد ہن، شانی مانی نانی کہانی۔ روزاں دے وچ کجھ بندہ کوں ݙوجھاں دے روزے دے ایݙا چنتا ہوندے، ہر آنے وینے کولوں پچھدے نی، لالا روزہ ہیا؟ اڄ کل کون ݙسیندے میݙا کھوجا ہے۔ کل ولے ہک بھرا کولوں پچھا، میں کہا روزہ ہیا؟ قسم ہی چائس تے پئے تے پکے پیا رکھیناں، ݙوپہراں لے ݙٹھم اوہے جیڑھا پکے رکھیندا پئے، نلکے کوں منہ لائی کھلا ہئی۔ دوستو، روزاں چ میں ہک ڳالھ نوٹ کیتی، جیڑھے اڳے پاݨی نان پچھدے، اوہ ہوں روڈ توں لنگھدا ٹپدا پچھوں لا مریندن، کھلو لالا چاہ پلواں۔ پتہ انہاں نے ڄݨے دا روزہ ہوسی تے بھئی نوی ہوس تاں شرم توں پیسی نہ، اور چڑھ تل بݨا گھناں۔ کل جہاز چوک توں پھردا ودا ہم، کچاری والے پاسوں لا آیا، کھلو لالا چاہ پلواں۔ میں ولدا لا مارا، مکھن لالا فی الحال روزہ، میݙا میݙا غمخوار ہیں تاں سحری تے سݙوا ڳئے۔ دوستو، انجے آپے چوہاں ڳالھ بندہ سدھی کرے، روزاں چ کھوجا کر تے بندہ راہ بکھا ویندے۔ وت اس ݙیہاڑے تاں گھروں کھاوݨ کن مٹی نی لبھدی، جݙاں ہک ول دا کھوجا ہوئے تے باقی ساراں دا روزہ ہوئے۔ بھراؤ، افطاری ٹائم قطرہ ہا برابر تھی کے شے کھادی کرو، بندول نہ ڳئے کرو، حوصلے نال شے کھا تاں کوں تلوتی تھیندی ہے جو ابال کر اتھاں ہی ہاں تے چاڑھ کھلونی ہے۔ بھرا، اڄ افطاری ٹائم ایݙا ترکھ تھئے، شودا ترکھ توں اپݨی جیب ٹوک بیٹھے۔ بھراؤ، اساں تاں چلو واتی کوں پڑدا پڑدا رکھیندے ہاں، ایݙے لمے تاں لوک آکھے روزاں چ ہی ݙوپہراں ویلے تنور ٻلیندے۔ کوئی ݙوپہراں ویلے کہ اتھوں دی رن کولوں کہیں پچھے کہ قبلہ اے تہاݙے تے روزے فرض کونی پئے دے؟ کہ لالو ساکوں تاں چن ہی کونی نظر آیا، ساݙے کوں تاں کہ پہاڑ آ ویندے۔ دوستو، کوڑی کوں بندہ مارݨ والا مریندے۔ کل اس بھرا کولوں پچھا، مکھاں روزہ ہیا؟ آکھے نہ لالا کونا رکھ سڳے جو آکھے مارا سحری ٹائم ٹکر دا بھرا ہویا دٻا پھٹ ڳیا سے۔